ڇا جو عشق ۽ ڇا جو پيار، دنيا ئي ڌوڪو آهي، دنيا ئي ڌوڪو آهي. ڪوڙي محبت. ماين جو ڪو اهڙو ٽولو به هوندو آهي جيڪو شادين ۾ رڳو پنهنجي نونهن ڳوليندو آهي. واهه. مان ڪهڙي پٽ کڻي هيئن هلندو هجيس. پر نونهن هن کي هيرني کپي من هن جي جيڪا چال هجي اها ڪمال هجي. جاني هئين تون جان جو جاني چئي ڌوڪا ڏنئي ڌاريو سڏائڻ کان اڳي او بيوفا. مان تنهنجو آهيان جاني توکي وهم اجايو آ. مان تنهنجو آهيان جاني توکي وهم اجايو آ. هن وهم جو علاج ڪرائي نه ته پاسي واري ڇوري جو به آسرو آ. بهرحال ماڻهن کي ٿورو ٽيلر ڏيکاريو ته خبر پئي ته پئسي واري جو آڪڙ ڪيئن هوندو آهي. ته ڪيترا ٽرڙا آهيو توهان. ته ٽرڙو ڇا جو آهي ان ۾ ڪهڙو ٽرڙو آهي. پروگرام ۾ تميز سان ويهندو آهي ماڻهو. تميز سان ڪهڙو به ته تميز سان چاهي ته ٻانهون ٻڌي ويهون ڇا غريب آهيون ڇا. سڌو ٿي ويھ، ماڻهو ٿا ڏسن. ماڻهو ٿو ڏسن پوء ڪهڙي وڏي ڳالهه آ. ماڻهو ويھ ته معتبر ٿي ويھ نه. معتبر صاحب تنهنجي ٻچي ڦاٽل اٿئي. او منهنجي سهري کي ڪو سمجهائي، منهنجي سهري کي ڪو سمجهائي، وٺيون ٿو وڃي ٻار يا حسي، هئي هئي وٺيون ٿو وڃي ٻار يا حسي. سچ ٿي چوانء ته باهه ٿي لڳل ۽ باهه جي آهي ڳالهه، گهر ۾ گهڙان ٿو جهڙو تندور ۾ گهڙي ويس. ڪو سک جو ساهه کڻڻ ڇڏي ٿي، رڳو خرچ، رڳو پئسي جي ڳالهه کپنئي. مون وٽ به جيڪڏهن پئسو هجي ها نه، هزار وارو نوٽ ايلفيء سان منهن تي چپڙائي پوء تاڙ ڇڏياني ها. تون جي نه ڪمائيندين. هم تو خود نهين پيتي، هم تو خود نهين جيتي، پيني ڪا ڀي ڪارن هي، جيني ڪا ڀي ڪارن هي. هم شراب پيتي هين، مستيون مين جيتي هين، جب تمهاري. اڙي هي ڏس نئين خبر آئي اٿئي. ڪهڙي؟ سبزي مارڪيٽ ۾ بصر پٽاٽا پاڻ وڙهي پيا، وچ ۾ عمران خان اچي ويو. انهن کي چوڻ لڳو ته اگر توهان ٻئي چپ نه بيهندو ته توهان جي مٿان ٽيڪس. بصر ۽ پٽاٽا ٻڌي بيهوش ٿي ويا، اسپتال ۾ داخل آهن، پٽاٽي کي ٻه ٿيلهيون چڻيون آهن ۽ بصر بيهوش لڳو پيو آهي. ۽ اسان کي مسجد کان 104 ڊگري بخار آ. هوٽل تي هلندا ٿاڻي تي هلندا مسجد اڙي الله جو گهر آ. هل ڪٽيندي مانء مان ڪنا ڪهجا ايجا ڪتو نه ٿئي ته ڪاٿو جو. ماسي چپرا هي توهان جو پٽ هيو؟ نه ابا مان جو پيء هو. ظاهر آ هنج ۾ ويٺو هو ته پٽ ويٺو هو ته پيء ويندو آ ڇا؟ ماڻهو مارائيندي، خون ڪرائيندي، ڳوٺ سڄي کي تون باهيون ڏيارائيندي، کڻائيندي هٿيار جي دل ٻئي سان لڳائيندي. فرمائش تنهنجي آهي، پرواهه به ڪنهن جي ناهي، مون جڳ ڇڏيو آ جلائي، سونا بٽڻ به لڳائي، پايان بوسڪي جا جوڙا، پايان بوسڪي جا. پوء مان ان ڳالهه تي اچان ٿو ته هاف فرائي ۽ فل فرائي مان ايترا ڪيا آهن، ايترا ڪيا آهن، جيڪڏهن توهان منهنجي حد ۾ جيڪڏهن ايندؤ نه، ڇڙو ٻوڙ ئي ٻوڙ، پٽاٽا، ٻوڙ، ڀينڊيون، منهنجي حد ۾ جيڪڏهن. ادا فرج آهي؟ ها آهي. هلي ٿو؟ ها هلي ٿو. پوء پڪڙي رکيس ڀڄي نه وڃئي. گهر ۾ پنڊيء تي به نانء نه جنهن جو، گدڙ جيترو به هيانء نه جنهن جو. گهر ۾ جنهن مهل وڃي، ڍينگ ٿي ڀانڊا ڀڃي، بک تي ٿيا بدمعاش آهن. ڇڏڻو هيئي ته ڪو ٻيو بهانو ڪرين ها. رنگ جو ته تنهنجو پڻهين به ڪارو آ بشني. آج اس ڪو ڪون سي اسٽائل ۾ مارين گي. سنڌي اسٽائل ۾ مارين گي. سنڌ امڙ جا نعرا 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 نعرا. اسان کي ڏاڍو مزو آيو. جيئي سنڌ جيئي سنڌ وارا جيئن سنڌ ٽوپي. مت نظر ڪنهن جي لڳئي جان منهنجي دلربا ڪارو ڌاڳو پائي ڪارو ڌاڳو. تنهنجون اکيون رب رکيون مٺا مور ماڻهو تنهنجا ڏند دل بند دل چور ماڻهو تنهنجا وار گهنڊيدار شهزور ماڻهو اوري آ ته دل ڏيان. جهيڙا به ڪيا آهن، جيل به ڏٺا آهن، اسان جا تو اهي جاني تارا نه ڏٺا آهن. بيهي روڊن تي. तेरा कोई जुड़वा भाई है? नहीं। क्यों? मेरा भी नहीं है। तू अच्छी तेरा खानदान अच्छा, तू अच्छी तेरा खानदान अच्छा, तू बेटी थी आदमी सोबर की, आज क्यों आती है तुझसे खुशबू गोबर की? बता बता क्यों आती है खुशबू गोबर की, बता मुझे। दिल चवे थी ओ पिरी, तूं मुंहिंजे साम्हूं हुजी, मां रुगो तो ॾे ॾिसां।